جرجيس تتوزع، حميد الشاوشي راسية، الهدف الثالث لصالح نادي حمام الأنف. ممتاز حميد الجوشي، ممتاز، رفع الكرة بالحارس. شوفوا تسديدة ورفع كرة في نفس الوقت. هدف ممتاز. الدقيقة 30. L'objectif تاعي الاولى c'est les marquer des buts، خدمتي نماركي les buts، ان شاء الله ربي يوفقني نزيد، ماشي هنا نزيد، la prochaine match نزيد نماركي ونزيد ونزيد حتى نخرج buteur ان شاء الله.